مکی یہ بہو ہے، کدھر اج دانی بھائی نظر نہیں آئی؟ دانی یار گئے شاپنگ کرنے دا۔ شاپنگ کرنے سے گیا وا؟ ہاں۔ می لگنا ہن شادی نے دیہاڑے جیہڑے ہیں جی، او قریب آئی گیا، دانی بھائی ماڑے لے گئے ڈڈیال شادی نی شاپنگ کرنے سے، بیا ہی کون نے؟ اے بڑا چیک کرو۔ اے کلر، اے وول آخنے نے اس کپڑے کی، یقین کرو، اے کپڑا لائی کے نا جرسی کوٹ لانے لوڑ ہی نہیں۔ ہاں جی، اے بیسٹ سیل ہونا سارا۔ اے ماڑے سائز نا ہوسی ہے؟ ہائے ہائے، اے تساں نا سائز نا جی۔ فائنلی بوٹ ساڑے ہتھے چ آئی گیا جی۔ ہن اسی لائی چیک کرنے کہ اساں پورا وی ہے یا کونی۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت فیر حاضر ہاں جی اک نئی ویڈیو کے ساتھ۔ اس ویلے جیہڑا میں موجود ہاں جی، او اپنے گرائیں نی، اپنے محلے نی گلی وچ نکلی تے آ گیا جی مین روڈ ہے۔ اساں تکنے سو نظر اچھنی ہوسی ہے جی سیاخ روڈ۔ عوام کچھ آئی رہی ہے تے کچھ جائی رہی ہے۔ اے ویکھنے ہوسو، عوام کچھ موٹر سائیکلاں جائی رہی، کچھ کدھر جائی رہی، کدھر کسا جائی رہی ہے۔ تے اساں اس ویلے کھلتے ہیں جی، او مین روڈ پر کھلتے ہیں۔ تے باقی اساں تکنے سو جی گرائیں محلے نی کنک، کنک جیہڑی ہے نا جی اس ویلے ول تگڑی ہوئی ہے۔ تے عوام جیہڑی جائی رہی نا جی، کچھ گڈیاں پر جائی رہی ہے تے کچھ موٹر سائیکلاں پر جائی رہی ہے۔ سورج اگر اساں تکو تے سورج جیہڑا ہے نا جی، او اس ویلے صحیح چمکی رہیا۔ اور 2 گھنٹیاں بعد جیہڑا ہے جی سورج فارغ ہوئی جاسی، نظر ہی نہیں اچھن گیا کہ سورج گیا کدھر۔ تے باقی اج ساڑیاں جیہڑیاں تیاریاں ہیں جی، او تھوڑیاں دور جانے نیاں، یعنی کہ اپنے اج محلے گرائیں چوں باہر نکلساں تے تھوڑا اگے جاساں۔ تے تکو اج اساں کدھر جلنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، ادھر ہو جی سر جی۔ اکھ کھلی گئی ہے؟ اکھ کھلی سی، سورج لگنا سی۔ سورج لگنا؟ جا۔ چنگے نا منہ چمک پینی ہے، عوام کو پتہ لگنا تساں چٹے ہو۔ نہ ہی پتہ لگا تاں وی چنگا ہے۔ ہاں۔ کالا بندہ ہمیشہ ٹھیک ہونا کیاں کہ نظر نہیں لگنی اس کی۔ کالے بندے کی؟ ہاں۔ کالے کی زیادہ نظر لگنی ہے۔ نہ جی سر جی۔ گڈیاں کون نے تکیاں کالیاں؟ کون ہے؟ میں سامنے نال کالے کپڑے لائے۔ نہ، گڈیاں لوک کالیاں گھننے آنے، انہاں کی نظر نہیں لگنی ہے۔ کیا؟ لگی جانی ہے، بلکہ میلیاں جلدی ہونیاں۔ میلیاں جلدی ہونیاں نا۔ مسئلہ تے نظر کون کالے ویسے ہی چیزاں نے رولے ہی ہونے ہیں۔ کیا؟ اور سناؤ؟ اور ٹھیک ٹھاک۔ اج کدھر پھرنے ہوئے؟ جلے ڈڈیال۔ خیر سی؟ کم سن اک دو۔ تساں کوئی کم ہونے؟ جا۔ اج بڑے خوش لگنے۔ خوش آنے، بندے کو خوش رہنا چاہیے نہیں ہے۔ خوش رہنا چاہیے نا؟ جا۔ زیادہ خوش ہو ترپڑ بھی پینا ہے۔ آنے تکی دسنا مکی۔ کیا پتا، پھر وہ اگلے بندے نی سوچ ہے ہن، اساں کیا۔ کدے ایسا ہویا کہ کسا آخیا ہویا، میں تکی دسنا ہے؟ نہ، نہ، کون ہے؟ ہویا ہوسی، گرائیں محلے ضرور ہویا ہوسی۔ نہ، نہ، کون ہے؟ اے فلانے والا میں تکی دسنا ہے۔ کون ہے؟ جسا میں گلی چوں جانا ہے یا اچھنی ہاں۔ میں آخیا کوئی ہون نہیں لگا، جے تساں نہ رہیا تے پھر کوئی پچھی نہیں سی، ہسنا کی ہے؟ کیا پتا تساں رونے والی گلاں بڑی ہسنے ہو، کیا پتا ہن۔ کیا پتا ہن، تکنے آں۔ جا۔ اس طرح رونا؟ اج بڑا سونے نا دند لویا نے۔ پانی ہے۔ پانی ہے؟ جا۔ میں سمجھا سونے نا دند لویا نے۔ پانی حالی چڑھیا ہوا اس نے پر، سونے نا۔ سونے نا پانی اس ویلے بڑا مہنگا ہے۔ ہاں۔ او وی نہیں لبنا ہے۔ اے میں بھلیاں وقتیں لوایا سی۔ جا۔ چلو، اس بھلیاں وقتیں اس ویلے لوائی گھندا سی نا، اج کل لوایا ہے نا۔ اج کل مہنگا ہویا ہونا، اس ٹائم اساں پہلے لوائی گھندا سی۔ جی ماڑے دوستو، فائنلی اساں اس ویلے پہنچی ہاں جی زمان چوک نے ایریے وچ۔ ڈڈیال جائی رہے ساں تے راستے ہی اساں کی چاچا نظر آئی گئے، بڑے اوکھے جے لوڑے، لبھنے ہی نہیں سن، پتہ نہیں کتھا چھپے ہوئے سن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ نا شکر ہے۔ صحت ٹھیک ہے؟ دعا کری رہا کرو۔ اج چہرہ کوئی مرجھایا ہوا لگنا۔ ایسا ٹھنڈک پئی جانی تھوڑی جی۔ ٹھنڈک پئی جانی، کوئی منہ آپڑی لالی شالی اج کوئی نہ نظر سی، چمک کوئی نہ نظر سی۔ گئی بھی نہیں، ہن عمر ہے لحاظ ہی کتھے سی ہن لالی۔ ذرا عمر نا لحاظ ہی ہے کہ داڑھی چنگی لمبی جی رکھو، اللہ اللہ کرو۔ میسج کیتا، اللہ اس پتہ نہیں بھرا ہے یا کون ہے، اس میسج کیتا، اس ہن تہاڑے نالے نے گئے مری، تے توں ہن انٹرو مارنا، بھینا بھرا لا انہاں مارا کر، آخر چاچے بھتریے، بھتریے بار میں ہن ماڑے نے کوئی کال کرے، پھر میں تکاں تہاڑی عمر کتنی ہے یا ماڑی کتنی ہے۔ او کیڑا ہے ماڑا بھتریا جیڑا مکی بھتریا اس کی آکھاں؟ ماڑی عمر اتنی تے کونی جتنی تو بنائی کھڑی، کہ میں تہاڑے دادے چاچا جا 19 سالاں نا آ۔ تہاڑے کوئی دادے نا نہیں کھانی تے نا۔ تے ہور سناؤ؟ اللہ نا شکر، دعا کری رہیا کرو۔ صحت ہی تے؟ فٹ۔ کیا نویاں تازیاں نے؟ اے تساں سناؤ، ذرا شہراں وچ تساں رہنے ہو۔ شہراں وچ اساں رہنے ہو، تساں کتھے ہونے ہو؟ اساں گرائیں محلیاں چ۔ گرائیں محلیاں چ نکلی چیک کرو نا۔ اج نکلتے ہیں نا باہر، تے اچھنے ساتھ تساں منہ تکیا۔ ماڑا منہ نہیں تکیا، تساں بازاروں ہوئی آئے ہو۔ بازاروں کونی آیا، واپس مڑی آیا، فون کیتا تساں کی تے۔ اچھا۔ مکی یہ بہو ہے، کدھر اج دانی بھائی نظر نہیں آئی؟ دانی یار گئے شاپنگ کرنے دا۔ شاپنگ کرنے سے گیا وا؟ ہاں۔ می لگنا ہن شادی نے دیہاڑے جیہڑے ہیں جی، او قریب آئی گیا، دانی بھائی ماڑے لے گئے ڈڈیال شادی نی شاپنگ کرنے سے، بیا ہی کون نے؟ تساں کی بیا نے؟ مکی کچھ نہیں بیا نے، مینوں پتہ ہن گئے بازار ہی نے، میں تساں بیا نے۔ تائیں اساں پریشان بیٹھے ہوئے ہیں۔ نہیں، کس نی پریشانگی ہے جی، خوش ہاں جی، ٹماٹر دھنیا تاں سی نا۔ چلو، کچھ نہ کچھ تو آنسی۔ کوئی خالی تے نہیں مڑنا ہن۔ زندگی کیسی کٹی رہی ہے؟ سوہنی، سوہنی۔ اتھے بازارا وچ بہی جو، کوئی نہ کوئی اللہ نا پیارا آئی جانا مسافر۔ جی۔ بہنا، ٹائم گزری جانا۔ اس بازارے چ کیاں بہنے؟ تساں گھر کون چلنے؟ گھر کوئی نہیں چلنا۔ ہاں، کہنے جو لو باہر۔ آنے ٹائم نے نکلی جایا کرو تے ٹائم نے گھر مڑی جایا کرو۔ تساں آنے اتھے سویلے اچھنے ہو تے دیہاڑی بھائی 50، 100 کپ پینے ہو چاہ نا۔ اتنا تو نہیں پین ہونا، یہ دو چار چھکی جانے ہیں۔ اے بھائی کیا وجہ ہے؟ بندیاں کی گھرے نی چاہ پسند نہیں اچھنی، بازار تے اتنے کپ پی اوڑسن، اتنے کپ پی اوڑسن۔ تاں اساں بازاراں نی چاہ نا سواد ہے، گھراں نی چاہ نا سواد کونی ہے۔ بھاویں اتھے لاچی بنائی بائی دے، بھاویں جے کچھ بائی دے، اے نہیں، سواد نہیں آیا۔ اس نا کیا وجہ ہے؟ ہاں، بڑا چنگا سوال پچھیا نے۔ اے چسکا ہی ہونا نا۔ چسکا لانا ہے سچ میں۔ ہاں۔ لاہور دا چسکا۔ ٹھیک ہوئی گیا جی، باقی ہن چاچے نال کافی گپ ہوئی گیا، تے ماڑی مرضی ہے ہن ڈڈیال شہر جائیے۔ تے ٹائم کوئی اساں وی شاپنگ وغیرہ کری کنا شادی نی، جیڑے اساں گھننی ہے جیکٹ، کوئی کپڑے، کوئی چپلاں، بوٹ۔ چپلاں ہن کیا گھننیاں پسند، ذرا بوٹ ہی گھننے پسند، تے جلنے آں ڈڈیال شہر۔ جی ماڑے دوستو، فائنلی اساں اس ویلے پہنچی آں جی ڈڈیال شہر وچ شاپنگ کرنے واسطے۔ پاپا ماڑا اے جائی رہیا، کیلے بیچی رہیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اج نسنا پیا دوروں۔ تے باقی آ ویکھو، اس پاپے نے کیلے، کیلے اج اتھوں کھلے کھاؤ ہے، تے جتنے مرضی ہے کھاؤ ہے۔ کھائی کہ نا؟ پاپے اج ورائٹی دتی ہے کھلی کہ کھاؤ ہے، کھاؤ ہے، گھبرانا بالکل نہیں ہے۔ باقی یہ جو شاپ ہے، پاپے نی ہے۔ السلام علیکم۔ آئیے، کھانا ہے، کھانا ہے۔ کیا حال ہے؟ باقی ہن جلنے آں اپر، ذرا جیسا جی شاپنگ کرنی ہے جی، او اساں کرنی ہے کپڑے نی۔ اج اس ویلے بزی ہے، ویڈیو ایڈٹ کری رہے۔ کیا حال ہے؟ السلام علیکم۔ اللہ، بسم اللہ کرو۔ اور سناؤ؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ کا شکر۔ تساں کسے پتہ لگا میں ویڈیو ایڈٹ کرنا پیا؟ کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ بس تساں فون پویا سی، اس پتہ چلنا سی کہ ویڈیو ایڈٹ کری رہے۔ ادھر چ پیا۔ باقی اور سناؤ؟ تساں ہمارے نکے بھائی ہو۔ جی، بالکل۔ ٹھیک ہے۔ ہمدردانہ جیڑا میں اس کی خالی ریکویسٹ کرساں، میں سونے دا لایا سی تکو۔ میں لواساں۔ اے لاؤ، یقین کر، پتہ نہیں کیا، اگر تساں مری ماسٹر ہوراں کی اس دھیاڑے میں گل بڑا پیا ساں۔ تساں مری جانے تو غسل بھی نہیں ہونا۔ اس دھیاڑے بھی نہیں، پرسوں نی گل ہے، ماسٹر ہوراں کی میں گل بنا ساں، لواساں۔ یہ گل یاد رکھو، جتنی دیر کرنے ہو نا، یہ گل ہے۔ اچھا نہیں ہونا انسان واسطے۔ انسان بعض وقت کیڑی حالت چ ہونا ہے۔ جی۔ ٹھیک ہے، جے خدا نہ خواستہ تساں نا اس دوران تساں نی موت ہوئی جائے، تے کیا کرسو؟ بندہ مرنا نا، اتنی کوئی چیز ٹھیس لگا نا، وہ بھی انسان کی بہت زیادہ تکلیف دینی ہے۔ لے دند لاسن نا، تو یقین کرو میت کی بہت تکلیف ہونی ہے۔ اللہ تعالیٰ اس لمبی صحت والی، ایمان والی زندگی عطا فرمائے۔ آمین، آمین۔ لیکن ہن یہ پہلا کم کرو، اور کوئی بندہ فری لائی اسی خالی کٹ دیسی، جسٹ کیپ ہے۔ ہاں جی، یہ ہن جاؤ راشد صاحب، یہ ہن کراؤ۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ تو باقی آنے پاسپورٹ وغیرہ جمع کرائی ہوئی نے آخر کار؟ بالکل، سارا جمع کرائی ہوئی، امی پہ نا۔ امی پہ؟ ہاں۔ اپنا فری نہیں کرایا نے؟ اپنا کیا کراں سا، اپنا ساتھ ساری ولایت الحمدللہ تا ہے۔ ویورز، میں اپنے دلا نی سی گل بانا پیا نے، جیڑی لائف اساں، میں خود وقار احمد جیڑی جینا پیا نے، اس طرح اونیسٹلی لگی رہی لائف جینا پیا۔ اس نی وجہ ہے، ماں پیو کول نا، سب عیش و عشرت ہے۔ یہ جو دوست یار بھی سارے کول ہونے نا، جلے اچھنے، اساں کو ٹائم تے سچی گل کو نہیں ہونا، لیکن انہاں نی مہربانی ہونی ہے، ہمیشہ اپنے قیمتی وقت تو وقت کڈی نا اساں کی نوازنے نا۔ تے اساں بہت ہیپی لائف جینے پے ہاں۔ میں سمجھا سی، تکیا تے میں سمجھا سی، آپاں سمجھا سی، تھانے بھی آپاں کھڑے ہونے ہیں۔ ہلا؟ ہاں۔ سونے میں اتھے ہی یو کے آ تو پھر کیا لوڑ ہے؟ سر، یو کے نہیں نے، یو کے تو اوپر نے۔ الحمدللہ، اے میں سے جڑے انگلینڈ سارے بھین بھرا یا باقی فیملیاں تکنیاں نا، انہیں پتہ ہے کہ پاکستانی لائف از بیسٹ۔ جی ماڑے دوستو، فائنلی ساڑے پاپا ہور وی آئی گئے، گئے سن باہر، تاں ہن ساڑی مرضی ہے، گپ شپ تاں کافی ہوئی گئی ہے، کوئی سوٹ جیڑا ہے جی شادی والا، او پسند کری گھنی ہے۔ تاں السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے راشد بھائی، ٹھیک ہو؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر۔ جس اچھو دکاناں لبنے کونی، کدھر ہونے سر؟ نہ، نہ، نماز پڑھنے ٹائم ہویا سی، نماز پڑھنے گئے سے، باقی انشاءاللہ اساں جلے ایسو سونا پیار ہے، اساں اس کی شاپے پر ہی لبساں۔ ہاں ہاں، شاپے پر جانے ہو؟ نہ، نہ، کدھر نہ جانے، اساں کدھر جانا جناب، ساڑا کم ہے، بس دیہاڑ لانی ہونی ہے، شاپے پر ہی اچھنا، اور کیا کرساں۔ باقی سناؤ، کم کاج کیسا جائی رہیا؟ اللہ نا شکر ہے، لکھ لکھ۔ چینل کا کم کیسا جائی رہیا؟ چینل ہی زبردست ہے، بھیناں بھراواں کی دسنے آں، ادھر کپڑے چیلے دسنے آں، کافی زیادہ پسند کرنے، منگوانے بھی اساں کولوں نا۔ باقی بھی اگر کسے بھین بھرا کی چاہینا ہوئے، ساڑے نال رابطہ کرن۔ لیڈیز یا مردانہ؟ لیڈیز بھی، مردانہ بھی، جس طریقے نی ورائٹی چاہیے، جس طرح چاہیے لبنا ہے۔ انشاءاللہ لبسی۔ ساڑے بھاپے نی اک نی شادی آئی گیا، تاں اساں کوئی کچھ شادی نے سوٹ چاہیے سن، تاں میں چلو جلنے آں، چیک کرنے آں۔ بھاپے نی خالی۔ فی الحال ایک ہی کری۔ کوئی دو ترے بھاپے نی کٹھیاں کرو نا شادی۔ انشاءاللہ بہتر ہوسی ہے، تے کوئی سورج چکرا ہونا سوہنا جا۔ سورج چکرا سوہنا۔ ساڑی رنگے پر۔ والا۔ ہاں، ہاں، ساڑا رنگ تو جیڑا رنگ لاسو انشاءاللہ سوہنا لگسی۔ جیڑا رنگ ہے، میں سنتا ہے ڈارک کلر میں چنگے نہیں لگنے، کوئی نیم کلر چیک کرو۔ سوہنے لگسن۔ کوئی سوہنا کلر چیک کرو، میں ایک باری بازارے میں لائی جاؤں۔ لگے راشد بھائی، بالکل نواں مال آیا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، کپڑا بھی موٹا آیا، کپڑا بھی چنگا ہوسی، موٹا ہوسی، بُر بھی نہیں چھوڑنا، ہر طریقے نی گارنٹی دیساں۔ کپڑا ماشاءاللہ زبردست ویری نائس ہوسی۔ اے گرے چیک کراؤ نا، گرے۔ اے گرے کلر۔ اے لا کراؤ۔ ہاں۔ اے تکنے ہو۔ واہ۔ اساں یقین کرو مردانہ اتنا زیادہ سیل ہونا پیا نا۔ تے کپڑا بھی ساڑا اچھا۔ کپڑا تو ول موٹا ہے۔ تکنے ہو موٹا کپڑا ہے۔ ٹھیک ہے۔ زبردست ہے، ویری نائس ہے۔ اے بُر وغیرہ نہیں چھوڑنا؟ نہ، نہ، بُر نہیں چھوڑنا۔ جرسی لانے کی ضرورت پیسی نہیں پینی؟ جرسی تو لانے ضرورت پیسی، جھوٹ مارنے نا کوئی فائدہ ہی نہیں۔ جرسی تو بغیر گزارا ہی نہیں، کپڑا کتنی سردی ڈھکنا ہو، جتنا مرضی موٹا کپڑا ہوا ہے۔ ٹھیک ہے۔ کھدر شدر کو نہیں ہے پھر؟ نہ، کھدر والے کو نہیں آندا، کھدر بھی انشاءاللہ آساں جلدی۔ او کمبل والے سوٹ بھی آئے سن پچھے جا کوئی؟ ہاں، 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 موٹے موٹے، پتہ نہیں۔ ہاں۔ تکے آئے سن تاں دل بڑا کیتا سی گھننے نا۔ پر میں یار ماڑے رنگا چنگا نہیں لگنا۔ نہ، نہ، تھوڑے دسو، جیڑا مرضی رنگ لو راشد بھائی، انشاءاللہ زبردست لگسی۔ رنگ اس نا ماشاءاللہ بہت ہی اچھا ہے، تے ریٹ اس نا ماڑے لیے الٹیاں ہوئی جاسن۔ نہ، نہ، راشد صاحب۔ کیا لاسو اس نا؟ ریٹ بھی ساڑا جائز ہوسی، انشاءاللہ بہتر نہ تساں لاؤ، تساں ساڑے بھرا ہوئے ہو، تساں کی عزت دینے ہو، تکو تساں شاپے پر اچھنے ہو۔ بیسیکلی سارے یوٹیوبر اتھے اچھنے، یقین کرو۔ جی۔ سارے یوٹیوبر ساڑے بھرا نے۔ اے بڑا چیک کرو۔ اے کلر، اے وول آخنے نے اس کپڑے کی، یقین کرو، اے کپڑا لائی کے نا جرسی کوٹ لانے لوڑ ہی نہیں۔ اے یہ جیہا سوٹ میں نا، تساں لایا بھی اگے یہ جا ملنا جلنا آ۔ او تھوڑا ہور جایا نا، یہ ہاں، میں ہور جا پر کملے نہیں۔ اس نے ترے کلر آئے، ایک کلر آیا، ایک اگلا کلر آیا، ایک کلر آیا، ترے کلر آئے۔ ترے کلر آئے جی۔ جی، جی۔ اس نی پرائس میں بہو۔ اس نے تو چلو میں کول پوچھی ہے، تے اس نی سب پکی بانی ہے۔ تو سب پرائس تساں کیا دساں؟ ذرا کہتا کوئی ویڈیو تکی تے ٹھیک نہ سوٹ۔ ویڈیو تکی جیڑے بھینا بھرا اچھنے، یقین کرو، کل پرسوں بھی آئے، اے سوٹ انہاں گھندے نا۔ اج بھی یوٹیوب نے کسٹمر آئے نا، انہاں باجی ہے کہ میں جساں یوٹیوبراں نی شاپے پر آئے، کافی زیادہ گھنے اساں کولوں۔ تے یقین کرو، اساں اتنا پیار محبت کرنے آں نا کہ جو کچھ آخنے نا، انہاں نی مرضی نال ریٹ لانے آں، اساں کدے ناجائز کسے نال نہ کرنے۔ تے باقی راشد صاحب، تساں جو کچھ دیسو، اساں چائی گھنساں، تساں اگے اساں کیا ریٹ لانا۔ مطلب فری بھی دیسو؟ تساں فری کی نہیں دیسو، چنگا کپڑا کیا۔ رنگ تو ویسے صحیح اٹھنا پیا۔ ہاں، ہاں۔ باقی ماڑی مرضی ہے، اسی پکا کٹوایا تے سادی بھی لایا۔ جی ماڑے دوستو، فائنلی اساں آئی گئے جی اس ویلے انارکلی بازار۔ تے اے ویکھنے سو ساڑے چاچا ہوری۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے؟ الحمدللہ، اللہ شکر ہے۔ میدان چ آ گئے ہو؟ ہاں جی، آ گئے ہیں۔ کیا کیا بیچی رہے ہو؟ بادام، پستہ، انجیر، اخروٹ، کاجو، انجیر، کشمش، فریش مال شاپر نال۔ فریش مال شاپر نال؟ ہاں جی۔ شاپر سے بغیر نہ دینا؟ نہ۔ اس نے قانون چ لکھیا ہی نہیں ہے۔ ہاں، نہ، جسے بھی دینا ہے تو شاپر ہی باہی دینا ہے۔ ہاں جی، بالکل۔ جھولی چ پا کے تے نہیں، نہیں۔ جھولی چ دینا بھی نہیں ہے۔ نہیں دینا۔ عوام دو ہتھ رکھے تو بھی نہیں دینا ہے۔ ہاں، یہ تازہ مال ہے۔ تازہ مال ہے۔ بادام بھی ہے، اج ملتانی حلوہ بھی جے۔ ملتانی حلوہ بھی ہے۔ یہ کیا ہے جی؟ یہ سر مکس۔ مکس میوے۔ ہاں جی۔ کشمش۔ کشمش۔ یہ کیا ہے؟ مچھیاں؟ مچھی۔ واہ استاد، میں رونقاں ساں اتھا لائی گیا۔ تے باقی ہن اساں پار جلنے آں، شوز وغیرہ گھنی اچھنے آں، پھر اساں کوئی گپ لاساں بیلے ٹائم۔ باقی آ دا شاپ ہے جی، بلال فینسی شوز، اتھا اساں جلنے آں۔ ظاہر اساں اتھا آئے ساں بوٹاں نی شاپنگ وغیرہ۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا نام ہے پاپے نا؟ جی، زیب خان۔ شاپ سنیا؟ جی۔ کتنے ٹائم سے؟ جی؟ کتنا ٹائم ہو گیا؟ تقریباً 7-8 سال ہو گئے۔ 7-8 سال ہو گئے۔ پاپا چاہیے بوٹ؟ بوٹ لے بھی جیسے۔ چیک کراؤ نا۔ کون سا، کس طرح؟ یہ تو بوٹ ہوئی گئے دوئے، دفتراں شفتراں لانے واسطے۔ یہ تو اساں کی چاہیے نہیں، ماشاءاللہ ورائٹی اتھا جی لگی نا، تو بہت ہی خوبصورت لگی ہوئی ہے۔ تو ادھر جی ورائٹی لگی ہے جی، یہ سینڈلاں والی لگی ہے، لیڈیز والی لگی ہے۔ اساں استاد جی چاہیے نہیں ہے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت اتھا بوٹ لگے جی۔ استاد جی، او ایئر بیگ، ایئر میکس۔ ایئر بیگ دیانے۔ کیا ہوتا نام ہے، میں کہتا یہ نا جناب، ایئر میکس سیل ہونا سارا۔ یہ ہماری سائز نہ ہوتی ہے؟ ہائے ہائے، یہ تساں سائز نہ جی۔ بوٹ یہ دینا کہ 10 سال لاؤ تاں بھی نہ پھٹے۔ جی۔ 10 سال لائی رکھاں نا، راتی دیہاڑی تاں بھی نہ پھٹے۔ اے راتی لائی کسے سو؟ راتی دیہاڑی مطلب راتی بندہ باہر نکلنا نا۔ اللہ اللہ۔ سر، گارنٹی دینی ہے۔ کدرے بھی نہیں جانا سارے۔ کدرے بھی نہیں جانا۔ پھٹنے تک فل گارنٹی ہے۔ کس تے؟ پھٹنے تک۔ پھٹنے تک فل گارنٹی ہے، کس نی؟ پھٹنے تک فل گارنٹی۔ کدرے نہیں جانا۔ کدرے۔ پھٹنے تک فل گارنٹی۔ ٹھیک ہو گیا جی۔ تے اچھا کوالٹی نا بوٹ، اسی اساں چیک کرنے۔ بڑی زبردست چیز ہے جی، ایئر میکس ہے، اس نی اج کل بڑی ڈیمانڈ نے۔ اس نی تے ٹی اینڈ نی بہت زبردست ڈیمانڈ ہے اج کل، جیڑا نے بہت چلنا پیا، برٹش بہت پسند کرنے۔ برٹش پسند کرنے۔ ہاں۔ تے دیسی؟ دیسی تو آیا ہے، دیسی کی تے چنگا ہی لگنا جی۔ او دور تکنے ہوسن۔ او دور تکنے آلے اساں کی یہ چیز چاہیے۔ اس کا مطلب میں پھر دور ہی تکاں۔ کول نہ اچھا۔ کنو نا جی، تساں تکنے نے پیسے تو کون نا؟ تکنے نے کوئی نہیں جی۔ فائنلی بوٹ ساڑے ہتھے چ آئی گیا جی۔ ہن اسی لائی چیک کرنے کہ اساں پورا بھی ہے یا کوئی نہیں۔ اے پورا ہویا یا تے اساں گھنی جانا۔ بوٹ تو جڑا ہے جی پرفیکٹ۔ پرفیکٹ ہے۔ کوئی پیرے کی ہارڈ وغیرہ نہیں لگی رہیا۔ نہ، بالکل سافٹ ہے سارا، بے فکر ہے کہ نہیں جو۔ نہ، پورا بھی ہے۔ جلے ٹرسو نا گڈی نے نویں ٹائر نہیں، چڑی چڑی کرنے سا، چڑی چڑی نی آواز ایسی ہے۔ اسی دوڑی شوڑی سکنے ہیں۔ ہائے ہائے ہائے، دوڑی سکنے سر، کیوں نہیں دوڑی سکنے؟ یہ واک شاک واسطے ہے، بڑی زبردست چیز ہے۔ واک والا؟ ہاں، واک بھی کری سکنے۔ واک والے الگ نہیں ہونے؟ وہ اس وچ ہی ہونا جی، اساں دیسی بندے ہیں، اساں سارا کچھ کری سکنے ہیں اسی۔ اساں کم بھی کری سکنے ہیں، لائک ہے، واک بھی کری سکنے ہیں۔ کیا خیال ہے جی؟ یہ گل ہے جی۔ صاحب دسیا کرو انہاں کی۔ حاجی صاحب کی سارا کچھ سمجھاؤ۔ ساڑے سینئر ہیں۔ سینئر۔ یو کے والے ریٹ پاؤنڈاں وچ ہے یا روپیاں کی ہے؟ نہیں، نہیں، یہ سارے پاکستانی ریٹ ہے سر، یو کے والا ریٹ منگنا ہی نہ سا۔ ہاں، زیادہ مہنگا تو نہیں نا؟ کچھ بھی نہیں سر، بالکل نارمل پرائس ہے۔ نارمل پرائس ہے جی، پاپے ہے، نارمل پرائس ہے۔ ہاں، نارمل۔ تو باقی ساڑے لائک اور بھی بوٹ آئی آئی ہے حالی۔ سر، ویسے ڈیزائن بے شمار لگے، جیڑا تساں کی پسند ہے دسو۔ زیادہ کیڑا چلی رہیا؟ اج کل یہ چلنا نا جی، ایئر میکس بہت چلی رہیا، اے ٹی ایم چلی رہیا۔ سر جی، ماڑا تے اے فیورٹ نے۔ اے پچھو، جس ویلے نا میں انہاں نا کتنے سال ہوئی گئے کسٹمر آئی یہ کرنا ہے۔ بدقسمتی نال سائز نہیں لبنا۔ سائز نہیں لبنا۔ یو کے 6 اچ نا بائی چانس ہے۔ بچیاں والا۔ سائز بچیاں والا۔ یو کے 6۔ لیکن پیر بچیاں والا ہے۔ پتلا پیر ہے۔ چلو جی، بوٹ وغیرہ پسند آئی گیا۔ نکے بھی آخی اڑیا کہ بوٹ ہی اس نا فیورٹ ہے۔ ہاں، اس نا فیورٹ ہے۔ کرنے اس نے جلا بیچنا، اس نے بارے پوچھنا، لیکن اس نا سائز ملنا نہیں، بہت گھٹ چانس ہے۔ فائنلی اساں بوٹ وغیرہ اچھی کندے جی۔ تے استاد نے جڑے بوٹ دتے نا، صحیح مناسب ریٹ ہی دتے، جڑے انہاں بھائی نے ڈیمانڈ اس تو گنجائش انہاں کیتی ہے۔ باقی انہاں شاپر وغیرہ آئی گیا۔ تے اساں دفعہ بنے۔ تے پاپے نی بہت بہت مہربانی۔ تے شادی نی جڑی شاپنگ ہے جی، جڑی مین شاپنگ سی ہے، او کپڑا تے بوٹ ہونی ہے۔ تے باقی تساں پتہ ہے، داڑھی والی تے فیشل والی، اے نال نال ہی ہونی ہے۔ تے باقی ہن اتھوں اجازت کنے آں، ویڈیو کیا کافی لمبی ہوئی گئی ہے، تے چپلاں وی اج کافی ہوئی گئیاں۔ تے تساں کنے اجازت، خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے سے، تب تک دسو اجازت، فی امان اللہ۔